جدا جدا روان بی۔ ہمے وڑا پتے جدا بوتا، پدا پیروک، بن پیروک، ہمے سلسلہ ہیں۔ تو مئے مقصد ہمیش ہیں کہ درائیں انسان بنی آدم یک ہاں، بلے اے لہتیں چیز پہ پجار شناخت واسطہ ہاں۔ انچو کہ کسے دا جست کنے کجا علاقہ مردمے، علاقہ یا آئی میتگ آئی شناخت ہیں، انچو قبیلہ آئی شناخت ہیں، نام آئی شناخت ہیں۔ نو ما مقصد ہمیش ہیں کہ درو پجار خاطرا، بلے بلوچ تاریخی طورا مختلفیں قبیلہ زند گوازینتا، ہر قبیلہ وتی یک لائفے بوتا، وتی زندگی بوتا، و مروچی ہم مئے معاشرہ توکا قبائلی سسٹم وتی جاگہ ہستیں، نیم قبائلی ہست و آزادیں علاقہ ہوں ہستیں کہ اودا قبائلی سسٹم ہم ختم بوتا، بلے نام، پجار، ہما خاندان حسابا، فیملی حسابا، قبیلہ حسابا انگا ہست۔ تو مروچی ما چونکہ بلوچ قبیلہانی بابتا و ہمے ہمراہی رئیس قبیلہ والا گپ مجلس کنیں۔ مروچی مئے مجلس ءَ دو مہمان ساڑی انت، تو اولی مہمان انت حاجی شیر علی رئیس۔ حاجی شیر علی، وش اتکے مراگش ءَ۔ وشنام بات۔ طبیعت جوڑیں؟ سلامت۔ خیر وش۔ حاجی شیر علی تعلق چہ پنجگور ءَ انت و ہم رئیس ٹرائب ءَ و آئی تعلق انت۔ پدا رئیس قبیلہ و رئیس فیملی حساب ءَ ریسرچ ہم کار ہم کتا۔ و ما زانگ لوٹیں کہ قبیلہ والا آئی معلومات و آئی نالج و انفارمیشن چی ہم۔ شرپدار ہم دگہ شخصیت ہے کہ مدام مئے دیوان ءَ کئیت، ایڈوکیٹ علاؤالدین صاحب۔ ایڈوکیٹ صاحب، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ۔ ایڈوکیٹ علاؤالدین صاحب ہم تعلق چہ پنجگور ءَ ہیں، مدام مئے دیوان ءَ کئیت۔ پدا سپریم کورٹ ءِ وکیل ہیں، پدا وانندہ مردمے، آئی ءَ واجہ ہم بلوچ قبیلہ و بلوچانی اے بابت ءَ ما جست پرس کنیں۔ شرپدار ہم اولی جست واجہ شیر علی ءَ ہیں۔ شیر علی تو رئیس ٹرائب ءِ تاریخ ءِ بابت ءَ مئے شرپدار اشکنوکاں سرپدی بدے۔ جی واجہ، ہبر ایش انت، ہنچو کہ تو گوشگ ءَ ات کہ قبیلہ یک پہچانے۔ جی۔ ایشی بارہ ءَ ما وتی ہبر ءَ چدا شروع کنگ لوٹاں کہ قرآن مجید ءِ یک آیاتے گوشی، انا جعلناکم شعوبا و قبائلا لتعارفوا۔ جی۔ من اللہ پاک ءَ شمارا قبیلہ آنی تہا جوڑ کرتا مختلفیں تانکہ شمئے پہچان بہ بیت۔ اے یک شناختے۔ وقتی ما ایشرا تا اندازہ یک شناختے زوراں، تو اے قابل برداشت بی پہ مئے مردماں۔ اگا وقتی کہ ما پراؤڈنس فیل بکناں یا ما غرور و تکبر اے چیزے سرا احساس بکناں، جی۔ گڑا اے دگہ دومی مردم مئے چاگرد ءِ تہا کہ اے دگہ قبیلہ کہ اے دگہ برادری ہستا، گڑا آ ما شمارا قبول کنیں، یکے دومی واسطہ تیار نہ بی۔ چوناہا بلوچ ءِ وت فطرت ہمے وڑیں کہ بلوچ براسا ہم چہ وت بزتر نہ گندی۔ جی۔ تو اے بابت ءَ قرآن مجید ءِ آیات ہم ہستیں کہ پچا اللہ پاک گوشی، من وت شمارا مختلفیں قبیلہ آنی تہا جوڑ کرتا تانکہ شمئے پہچان بی۔ یک پہچانے و انسان ءِ جند ءِ نام ایں کہ انسان پیدا بی، آرا ماس پس یک نامے دیں، یک پہچانے آئیں۔ دومی یک پہچانے ایش ایں کہ آرا مقصد ہما پس ءِ نام کہ گون ایں، فلانی ولد فلانی، آ پس ءِ نام یک پہچانے گون۔ سیمی قبیلہ ہم یک پہچانے۔ جی۔ آ مستریں وقتی کہ تو پیرامیٹر ءِ تہا رئے، تئی آ شاید پس ءِ نام ءَ بعد آ تئی پہچان تئی قبیلہ ایں۔ جی، جی۔ شاہی مستریں ایز اے بلوچ ما شما زانباں کہ ما شما بلوچ آں۔ پہ قوم نسل۔ جی ہو۔ پرچا کہ خالی ما، منی جند ءِ نظر ہمیش ایں کہ خالی بلوچ بوگ مئے واسطہ کافی نہ ایں، ما زانگ باں کہ ما شہ کجام بلوچ آیاں۔ ہاں۔ پرچا بلوچ سک باز، کم و گیش 700، 800 قبائل آنی سرا مشتمل ایں کہ جی، جی۔ بلوچ گوشگ بنت یا آیانی رسم و رواج و بلوچ ہستاں۔ تو ایشی تہا مزید یکے بزاں گوں وتی سیادی ءَ، تانکہ ہما تئی صلہ رحمی ءَ برقرار کنگ ءِ چی بہ بیتیں، تو آ باید ایں بزاں کہ شہ کجام قوم ءَ۔ جی۔ صلہ رحمی انسان ءَ را اللہ پاک ءَ ایشی تلقین کرتا قرآن مجید ءِ تہا کہ بایدیں صلہ رحمی برقرار کنگ بیت و صلہ رحمی ءِ بزنیں، ہاں۔ چے ہستاں۔ تو من وقتے کہ وتی قبیلہ ءِ رئیس ٹرائب ءِ سرا بنیادی تحقیقات شروع کنگ ءِ کوشش کرت، تو گڑا مئے چاگرد ءِ تہا منی ہمے برادری و سنگت سوسائٹی کمکے چیز ءَ را کمکے کنٹروورشل زرتگ ات کہ بھئی تو نوکیں تعصبے یا زئی بندات کنگ لوٹے، مئے مردمانی تہا تاں یکے دومی تہا دلگرانی پیدا کنگ لوٹے۔ تو ما اینا گوشگ لوٹگ ءَ اتوں کہ مقصد، منی مقصد اے چیزے خاطر ما نہ زرت، تو ما مقصد نہ گوشیں کہ مقصد بلوچ تہ یک قبیلہ شہ دومی ءَ بزتر انت و دومی جہلتر انت۔ جی۔ البتہ یک پہچانی و دومی ایش انت کہ ایشی ہما نیٹ ورک و ہما رگ و ریشگ تک کجا تالان انت، تو وتی ہما سیاد و مردم بزانے۔ جی۔ ایشی کارا کہ من کرتا باید ایدگر ہم جی۔ تو اے پکنے، آئے پکنے، ہم آ وتی بیک گراؤنڈ ءَ درگیجاں۔ جی۔ تو گڑا ما وتی جندے بنگیج و اے کارے کرتگ چہ وتی جندے فیملی ءَ۔ چہ وتی فیملی ءَ اول ایش انت کہ من شجرہ نسب جمع کنگ ءَ شروع کرتگ اتاں کہ من وت کے اوں، تا کجا منی شجرہ نسب رو، منی پس و پیرکانی ایدگہ براس کے کے ہستاں، کجا آباداں۔ مس خدا آبادان، شہ خدا آبادان آباد مئے مستریں سیادی ہستاں کہ پروم ءَ کہ شمبیزئی گوشاں، آ ہم شمایاں۔ پنجگور ءِ تہا مختلفیں جاگہاں، مقصد گوارگوہاں آباداں، رئیس ٹرائب اور پنجگور سٹی ءِ تہا آباداں۔ چد و بعد یک مستریں آبادی ایشی تربت و کیچ ءَ ہم آبادیں۔ تو پنجگور ءِ تہا یا تربت کیچ ءِ تہا رئیس ءِ جندے وجود ءَ را سک باز وخت گوستہ اے ٹرائب ءَ را۔ تو ہرچی چہ ما وختے کہ قوم و قبیلہ آنی بارہ ءَ ریسرچ ءِ نیمگ ءَ کہ رواں یا ریسرچ کنگ ءِ کوشش کناں تو آئی ریسرچ ءِ طریقہ کار یک ایش انت کہ ہنچو کہ یک مردمے اگہ دزی کن جاگہے رو، ما آرا رواں بلوچی ءِ پدگیری کناں، آئی پدانی نشاناں زوراں۔ جی۔ گڑا قوم ءِ پٹگ ءِ پٹ و پول کنگ ءِ واستہ یک ہنچیں ریسرچ ءِ طریقہ کارے ہم ہست انت۔ جی۔ آئی تہا ایش انت کہ اول ایش انت کہ آ قبیلہ ءَ ما چاراں کہ آئی ہما ہنکین و جاہ کہ کجا آباد انت۔ جی۔ اے ہم ریسرچ ءِ تہا شامل بوت۔ دومی ایش انت کہ آئی ملک و مڈی، مچ و ڈگار و کہن و کنات کجا آباد انت۔ ہاں۔ سیمی ایش انت کہ آئی گوں کجام قوماں سیادی ہستاں گوں، ہاں۔ گوں کہ آئینی سانگبندی ہستاں۔ و یک اہمیں چیزے کہ آرا گوشتش لٹ و بیر۔ ہاں۔ پیشا مقصد ایش انت کہ یکی یکی پشت بوتا، پشت خالی ہما گوشگ بی کہ آ تئی پس، تئی پسے پس، آئی پس، قبائلی نظام ءِ تہا پشتا تئی بیر آرا گپتا۔ جی۔ یکی دومی ءِ واسطہ پچہ قبائلی جنگ و حساب کتاب کہ بوتا، آئی تہا ہما کسا یکی دومی ءِ جنگ ءِ بیر گپت کرتا کہ آئی پشت بوتا۔ جی۔ نوں پشت بوگ ءِ واسطہ ای چیز آ ٹائما لازمی بوتا۔ جی۔ مئے مکران ءِ تہا یک مدتی تقریباً 70 سالے گیپی بوتا کہ مردمانا چہ وجوہاتاں شی چیزاں دور کنگ بوتا، البتہ ای چیز ءَ را نقصان بوتا، فائدہ نہ بوتا، سرپد بوتے نا۔ باقی ایدگہ علاقہانی تہا ہنو من پنجگور ءِ مردم ایں، منا اگہ یکے پنجگور ءَ گوشی کہ تو کئے؟ من گوشی من فلانی بلوچ اوں۔ ای پہچان تہ پنجگور ءِ تہا منی واسطہ کافی بی، بلے اگہ من کوئٹہ ءَ کئیں، من یکے جست کن تو کئے؟ من گوشی من حاجی شیر علی بلوچ اوں۔ آ منا دومی جست کہ کن، گوشی شہ کجام بلوچاں ئے؟ ہاں۔ ما مجبور بیں کہ ما آرا بگوشیں کہ ما رئیس بلوچ اوں، ہاں۔ یا ما رند بلوچ اوں، ہاں۔ یا ما جمالی بلوچ اوں، سرپد بوتے نا۔ اے چیز ءِ واسطہ ما شمارا وتی قبیلہ ءِ پہچان باز لازمی۔ باز جوان، ما ترا گیشیں جست پرس کنیں، شرپدار اشکنوکاں، انچو کہ ما بلوچ قبائل ءِ بابت ءَ گپا، واجہ شیر علی ہم ہمے نقطہ قبیلہانی حوالہ گپا کہ اے چون باں، اشانی وجہ چون باں، زانگ ءِ واسطہ چے وڑیں سیادی بی۔ تو ٹک و بولکی چار و تپاس ہم چاریگیں، اے ہرابیں چیزے نہ۔ و ایشی، اے پدا ما شناخت نام بی، انچو کہ ما ساری ءَ گوشت کہ پدا ہم گوشاں کہ نام یا پنام کہ باں، آ پہ شناخت باں۔ آ پہ غروری مباں، بایدیں انچو کہ گپا شیر علی، آ پہ مغروری مباں، پرچہ کہ زانگ ءِ واسطہ لازم دیگ باں۔ جی واجہ علاؤالدین صاحب، تو چے سرپد ئے کہ انچو کہ بلوچ تاریخ ہم قبائلی زند ءَ گوازینتگ، انگہ قبائلی معاشرہ ءِ توکا انگہ مزنیں آبادی ہمے زند ءِ توکا گوازینگا ایں۔ تو ای قبائلی معاشرت ءِ چے وڑیں اہمیت ءَ سرپد بے کہ چچو فائدہ مند بوتا، پرچہ کہ وتی پجار، وتی قبیلہ ءِ دیمپانی کتا سردار ءَ، این بابت چیز سرپد بے؟ مہربانی سر۔ بچا اول ایش کہ انچو شیر علی ءَ گو کہ قبائلانی کشیں یک مستریں مقصدے ہمے بوتا کہ ہما مردمانی پہچان بہ بی۔ جی۔ کہ چہ کجا این تعلق ہے۔ تو بلوچستان چونکہ ما ای وقتی کشیں کہ بلوچ ہسٹری یک چاراں آ واقعی قبائلانی تہ یک مضبوطیں اسٹرینتھ قبائل ہاں۔ کشیں سوسائٹی سرا جی۔ بوتا، ایکسپٹ مکران کہ آ کشیں اودا لوز ٹرائبل سسٹم کشیں وتی زمانہ بوتا، لیکن اشیں کہ ٹرائبل وتی آ شیپ اودا نہ بوتا۔ باقی بلوچستان ءَ کہ تو اگر ریسرچ چاری ہے، گڑا اودا کشیں قبائلی نام ءَ آئیڈینٹیفیکیشن، مخلوق وتی کوشش کن قبائلی نام ءَ وتی پہچان ءَ بکن۔ ایتا جہلوان اور ساراوان کشیں، آ ٹوٹلی ای کشیں سلسلہ آ رہے کہ نام دیمک تو چاریا۔ بلوچ لکھی یا بلوچ آباد قبیلہ لکھی یا ڈائریکٹ قبیلہ لکھی۔ جی۔ ایشی سر دو پہلو ہیں۔ ہاں۔ یک حدے تک و ای شر ہیں کہ تئی پہچان بھی کہ تو کجا ٹرائب ءَ تعلق دارے۔ لیکن ایشی دومی پہلو کسے باز گراؤنڈ ہے۔ یکے کہ ٹرائبل، تو شیک موتی آئیڈینٹیفیکیشن ءَ ٹرائبل ءَ بیس کنی۔ تو کسے تئی کسے ورژن رو یک ہلکہ یا تک لمیٹیشن، لمیٹڈ بے۔ اگر تو بجائے کسیں قبائل ءَ را انٹروڈیوس کنے خاطرا تو بلوچیت ءَ را کسیں انٹروڈیوس کنے، تو کسیں یک مزنیں ایریا تو تئی آئیڈینٹیفیکیشن بی۔ پچا دنیا ءِ تہا ای وقتی کسیں ترا کجا کہ تو تی انٹروڈکشن ءَ کنے، آ تی قوم ءَ جست کن، تی قومیت ءَ جست نہ کن۔ تی ٹرائب کجا ایں؟ آ ترا اے کسیں جست کن کہ تو چہ کجا قوم ءَ تعلق دارے۔ تو ڈائریکٹ کسیں گوشے من بلوچے ہوں نا۔ یا تو یورپ ءَ رہے، یا تو کسیں انٹرنیشنلی کسیں تو میڈیا ءِ توکا روے، سوشل میڈیا ءِ توکا روے۔ پچا اودا کسیں ای وقتی ضرورت اے گپے گے کہ ما بجائے کسیں وترا یک حلقہ یا محدود بکناں، اما اشرا کسیں وتی واسٹ بیس ءَ وتی انٹروڈکشن ءَ برے۔ پچا ای میٹر نہ کن کہ ما کجا ٹرائب ءَ تعلق داری۔ بالفرض مئے یک کمیونیکیشن ما یک پیریڈے بوتا کہ مئے تنظیمانی حوالہ ما ایشی خلافا کمپین کرتا۔ بلکہ باز جاگہ کسے ما ای گپا را پریس کرتا کہ بھئی تو کسے وتی قبائل جاگہ تو بلوچ بلک۔ پرچہ کہ تئی پہچان کسے بلوچ ءِ تھرو بی نا، ٹرائبل رندا کے۔ تو پرچہ مین ٹرائب کسے نا بلوچ ءِ۔ مین ٹرائب کسے اب رند ءِ۔ رند ءَ چہ پدا کسے 70 گونڈیں شاخ در کے۔ شاخاں چہ پدا تقریباً 100، 150 دگہ سب ٹرائب در کے۔ ٹھیک ہے نا سر؟ مطلب رئیس کسے شیر علی کسے گوشگا، اے گپ سر ما اگری کریں۔ آ ہم رند ٹرائب ءِ کسے یک سب ٹرائب ءِ، یک شاخ ءِ، گونڈے۔ ٹھیک ہے نا؟ رند، مینلی رند ءِ۔ مضبوطیں، پاورفل کسے چی بلوچ ءِ پہچان چہ رند ءِ۔ میر جلال خانی 12ویں سنچری ءَ شودا اتکگ، انٹری کرتا شہ مکران ءَ۔ پدا کسے شیننگا کہ چیزی مردم چہ البرز ءَ اتکا اے نیمگا، اے لہتیں ٹرائب شدا چی بوت۔ مام دشنی ءِ، مینگل ءِ، اور اللہ تعالی روز خیر بداں، ادا کسے تی بنگلزئی ءِ، شاہوانی ءِ۔ ادا پدا مئے کسے براہوئی اسپیکنگ یک زون ءِ، جالوان ءِ پورا ایریا کسے تو کرے۔ ٹھیک ہے نا؟ تو لیکن مئے پہچان پدا ٹرائب ءِ بنیاد ءَ نہیں، مئے پہچان پدا بلوچ ءِ۔ بلوچ بنیاد ءَ راست نا واجہ ایڈوکیٹ صاحب، بلے لہتیں چیز ما ساری شروعات ءَ گپ جا کہ لہتیں چیز پہ پجار ءَ، پہ زانگ ءِ واسطہ۔ تو زانگ ءِ واسطہ تو کہ ہسٹری ءَ پچ درگیجے یا قوم ءِ جند ءَ تاریخی بنیاد ءَ چارے، رند و لاشار ءَ چارے۔ تو آئی ءِ سفر، آ چہ کجا اتکا، لڈ و بار بوتا یا کجا آئی ءِ جہمنند بوتا۔ مئے ہم مقصد ہمیش انت کہ جسٹ مطلب معلومات بی، انفارمیشن بی، ٹرائبانی حوالہ، قبیلانی حوالہ۔ لازم قومیت ءِ درجہ انچو بقول تئیگا، آئی ءِ درجہ مزن انت۔ جی شرپداراں، ہمے وڑا گپ مجلس دیما روان انت کہ ما مقصد مئے ہمیش انت کہ بھئی اے لازم درستیں، یک سب ٹرائبے بی، یک مین ٹرائبے بی، تو لازم آئی ءِ سلسلہ بی۔ ما شروعات ہمے گپ جا کہ دو بنی آدم یا حضرت آدم ءِ اولاد ہم، اسلامی نقطہ بچارے، یا ایشانی درستانی بنزے یک ایں، پدا ہنی شکل چینج بوتا، بدل بوتا، مختلف ناما بوتا۔ و قبیلہ و دو یا منی خیالاں بنیادہ بی یا پیروکے، بن پیروکے نام ءِ نسبت ءَ بی یا علاقہ ءِ نسبت ءَ جوڑ بی۔ تو پدا ہما قبیلہ طاقتور بی، تپاک بی، و آئی ءِ مال و میراث بی، تو آئی ءِ وزن و آئی ءِ حیثیت و آئی ءِ شرپ وتی سوسائٹی ءَ وتی چاگرد ءَ برزتر بی۔ و دومی اگاں شتر بی، بلے دومی وقت و حالاتانی آماچ بی، ناتپاک بی، بزگ بی معاشی طور ءَ، تو لازم آئی ءِ اثر کم بی۔ اے ہم یک قدرتی قانون ہے۔ تو لازم مئے مقصد ہمیش کہ ہر چیز پہ انفارمیشن، پہ معلومات، پہ پولکاری حوالہ ما انچو جست ایں۔ جی واجہ، تو انچو کہ شیر علی رئیس قبیلہ حوالہ گپا ات، دگہ مارا چی انفارمیشن دیے بارے؟ واجہ، اول وہ انفارمیشن ایش ات کہ ادا انچو کہ ایڈوکیٹ صاحب ءَ گپ جا کہ شہ 12ویں صدی ءِ گپا ات کہ رند و لاشار ءِ گپا۔ ما اے چیزا مزید موڈیفائی کنگ لوٹیں کہ بلوچ ءِ تاریخ شہ 12ویں صدی ءَ نہ ایں۔ اے جسٹ یک واقعہ یا بعد یک تاریخ نوکیں دیما آتا۔ کہ مقصد یک موومنٹ کی بوت بلوچانی، بلوچانی ہم چند ٹرائب ہے کہ شام و سوریا و حلبہ کہ ایشاں موومنٹ کو آتاں کرمان ءَ، شہ کرمان ءَ اشتاں سیستان ءَ، شہ سیستان ءَ دوبارہ آتاں مکران ءَ، شہ مکران ءَ پدا ای سراوان و جالاوان نیمگا ایشانی مائیگریشن بو۔ اے جسٹ یک یک لڈ و باری یک لڈ و باری ات۔ او چیشی بعد مقصد چن کہ رئیس جندے ہسٹری و ایدگہ بلوچ قبائل کہ ہستیں، ایشانی ہسٹری سک باز دیما روتیں۔ اور مقصد ایشن کہ واجکار گوشگ ات کہ رندے یک شاخے رئیس، اے چیزا ما ایگری نہ کناں، پرچا کہ شہ 12ویں صدی ساری رندے نام ہسٹری تا من نویستا، بلے ایشن کہ شہ 14ویں صدی رئیس نام گون انگو۔ جی۔ پرچا کہ اے قدیم تریں قبائل نا نام انت، مقصد چو کہ ہمیں قبیلہ ہیں کہ دوبارہ ایشاں موومنٹ کو پہ بلوچستان نیمگا آہتاں شہ شام و سوریا و حلب و شہ علاقہ ہنی تہا کہ آ اسلامی دور شتگ اتاں۔ حضرت ابو موسیٰ اشعری رحمت اللہ علیہ زمانہ شتے تے، اے کہ واپس آتن گڑا چندی قبائل نام گوں باقی رائے گئے ٹیما مولانا روابند صاحب وتی کتاب تہا گوشی سربازی کہ چار قبیلہ نام منشن ہیں، روکانی ء۔ باقی آوکانی تہا 40 و چیزی قبیلہ واپس آت۔ او واپسی قبیلہ ہانی تہا رند کہ آت، ایتی و رند نہ اتاں، رند الائنس اتاں۔ ایدگہ قبائل کہ تیوے گو رندا گون تنگو۔ تو 44 بولک بوتگاں۔ ہاں، 44 ایشانی کہ ایسے لیڈرشپ رند دستا ات۔ رند دستا ات تو ای کہ پدا آہتا، آئین تہا مقصد سیاپاد گون گو۔ سیاپاد وقتی کہ چدا مائیگریشن آنگ بو عرب ملک تہا سیاپاد نام گون گو، بلے رند نام گون نیستا۔ نو مقصد ایشن کہ سیاپاد نام اگر بچارے تاریخی حوالہ شہ رندے کا کونتے روپی پرچا۔ بلے ہنونا مقصد رند، سیاپاد ہم رندے یک شاخی گوشگ و زانگ بوگ ء گوں۔ بلے ایشیں کہ مزید اما دیما ترا کہ تاریخ ء را کہ پٹ و پول کناں دیما برن تو گڑا مئے دیما مزید نوک نوکیں چیز دیما کائیں کہ شہ عامیں جرنل بکس کہ ادا مئے کرا شہ 80s یا 90s ء کہ مئے دیما متواتر گوستگ انت تو ما ایشانا وانتگاں، مئے اعتقاد و ہما اعتماد چہ ایشانی سرا پدا ختم بی۔ پرچہ ما مزیدتریں مستریں کہ ما یک پلیٹ فارم سرا رہیں یا مستریں مارا چیز گیشتر رسی۔ آئی واسطہ بچا ما اگاں لوٹاں ما بلوچ ہسٹری سرا خاص کر اگاں کار بکناں، تو گڑا ما یوکا اگاں بوشاں ما ہمیدا وتی اے پیرامیٹر تہا نندن کار کناں، تو گڑا مئے اے کار باز محدود بی۔ اول ایشیں کہ مئے تاریخ تو بچا دزگ بوتا، شما چیر دیگ بوتا، شما گار کنگ بوتا، مئے کرا نیست چے مواد مئے کرا نیست۔ گڑا چی ایں؟ مارا اگہ یک جاگہے خالی ئیں لوگے رسی، ما گندیں خالی ئیں لوگے شر مچ مانے، مردمے مانے، گڑا ما لوگے بارہ وقت معلوماتی کنگ لوٹاں، گڑا ما بایدیں آئی ہمسایگا را جست کنیں، اے کئی لوگ بوتا؟ ادا کئے زندگی کرتا؟ چنچو زہگے بوتگاں؟ اے چون بوتاں؟ اے کجا شتاں؟ نوں اگہ بلوچ ہسٹری واسطہ ما شما اگہ پٹ و پول کناں، مارا شوق ہستیں، ما بایدیں اگہ افغانستان ہم ہسٹری بزوناں، افغانستان مئے ہمسایگیں، آ مئے بارہ چی گوشی؟ مئے زندگی چون بوتا، مئے کرا کئے کئے آباد بوتگا، مئے کرا کئے را سربراہی کون بوتا، چونیں جنگ۔ ما بایدیں ایران ہم ہسٹری بزورنگ و ٹچ کنگ و۔ ایران ہم مئے ہمسایگی بوتا، ہمے سرزمین حصہ بوتا، آ مئے بارہ چے گوشی، عرب مئے بارہ چے گوشاں۔ ما مزید کہ تیوگیں انڈیا مئے بارہ چے گوشی، اے سر پچے اے تیوگیں اگہ ہنوی پارٹیشن بوتگاں، علیحدہ بوتاں، اولا یکیں سرزمین مختلفیں دورانی تہا، مختلفیں حصہ تہا مزن بوتا و کسان بوتا، گوں گرگ بوتا، گوں یلہ دیگ بوتا۔ تو اے بارہ ہم ما شما اگہ مزید خاص کر ایران ءِ ہسٹری باز رچ ایں۔ شمگا باز رچ ایں۔ ما ہر وقت ما مردمان گوشیں، بھئی شما شا انگریزی تاریخ کہ ما انگریزی تو تاریخ ہر شے 80s و 90s شما شیشان دیما نہ رہگ نہ لوٹی یا وا شما کرا ہچی نی۔ پرچہ شما مزید تحقیقات کنگ نہ لوٹے؟ شما پرچہ 900 سال تحقیقات نہ کنے، 1000 سال نہ کنے گو؟ خالی اگر میں شما کرا دا مقصد آرکیولوجیکل بیسس کہ چیزی ما شما را دست کپی گو، آ میں شما واسطہ کافی نہ آں۔ جی واجہ، باز جوان۔ جی واجہ ایڈوکیٹ، انچو کہ شما گو کہ ما وتی آرگنائزیشن تنظیم وقت ما زہیانی خلاف جنگی کتا، کوکاری کتا۔ تو لازم ما ساری گپ جے کہ میں ہوں معلومات و شیر علی جس انفارمیشن وتی بارہ زانگیں، زانگا چو قومی حساب بوت کن، قبیلہ حساب بوت کن، او وتی جاگہ بد نہ۔ تو چیزے زہی ہے وجہ بلوچ تقسیم بھی نقصان۔